دروت و درہبات منی سرجمیں بلوچ راج، وش و وشدل باتے۔ انچو گوں ناکو امیتانا ما گپ ء اتیں کہ ماتیں زبانانی روچ ء درگت ء ناکو امیتان گپ ء ات۔ گڑا دیمترا ما جست کت کہ ناکو امیتان، شما گوشے کہ ماتیں زبانانی وانینگ ء حق نہ دئیگ بیتگ، نہ مئے نیمگ ء چہ لوٹگ بیتگ۔ گڑا اے بابت ء شما گیشتر گپ بجنے۔ ناکو امیتان ء وتی دود ء پدک سارتیں آہے کشت و شاکارت و منی نیمگ ء چارت و گوشگی بنگیج کو۔ گوشتی، انچو ما گوشگا اتاں کہ حق لوٹگ، حق لوٹگ نہ بی، لوٹگ پنڈگ لوٹگ بی۔ آ پنڈگے تو لوٹے، حق پچ گرگ بی۔ حق ء دا پچ نہ گرے، حق پہ لوٹگ ء کسا نہ رستا۔ حق نئیں چیزے کہ رسیت مپتا، بایدیں حق ء پد بجنت حقدار۔ مولوی عبداللہ پیشینی ء گوشتا، مگو شریں ہمے حق پہ پچگرگ یا لوٹگ دگنیا ء دگہ ایردست و چمداریں مئے دابیں راجی ء دستوں کپتا رستا؟ ناکو امیتان ء گوشت، ہئو، آ راجاں کہ وہدے سما کپت کہ زبان گپتاری دروشم ء ستر کوہن بہ بیت، بلے داں نبشتاری دروشم ء میاری ء ہچ گامے ہم دیمروی کت نہ کنت، گڑا آ راج مئے دابیں ایردست و چمداریں راج اتاں، بلے آہاں وتی راج ء وانینگ ء حق پچ گپت۔ پہ درور، ملباری یک راجے، آئی ء وتواجہی نے، بلے آئی ء وتی ماتیں زبان ء وانینگ ء حق پچ گپتا وتی راج ء واستہ۔ و وتی زبان ء نبشتہ کنت، وانیت، وانینیت، اسکول، یونیورسٹی و کالج جوڑ کتگ و دربرجاہی جوڑ کتگ، کتابی جوڑ کتگ۔ دگہ یک راجے ہا کہ ہم وتواجہی نیستیں، یا ایردست و چمداریں راجے، آ سندھی راجے۔ سندھی راج ء وتی ماتیں زبان ء وانینگ ء حق پچ گپتگ چہ زوراکاں۔ و ہمے وتی زبان ء ماتین ء وتی چکاں وانگ و وانینیت و آیاں ہم یونیورسٹی و کالج و دربرجاہ و شاہ دربرجاہ جوڑینتگ و اڈ کتگ و زبانش دیمروی داتگ وتی۔ دگہ یک ایردست و چمداریں مئے دابیں یک راجے کہ وت واجہی نیست نی، آ کرد راج کرد۔ آئی ء ہم وتی سیاہگ، وتی زبان ء وانگ و وانینگ ء حق پچ گپتگ، وتی سیاہگ جوڑینتگ۔ آ سیاہگ تہا ہم عربی ء بازیں آبے، حرپے مان نے، آ کردانی وتیگاں۔ بلے آہاں اے وتی حق پچ گپتا۔ ما گپائیں کہ نہ مئے گورا اے حق ء دیوک ہست، نہ مئے گورا اے حق ء لوٹوک ہا۔ بزاں نہ داں تو وتی چیزے حقے کہ تو ملوٹے یے، انچو گوشت کہ ما یک زہگے، یک چک و طفلے داں مگریت ماتی نمیچینیت، گڑا یک حقے زبان ء چہ کہ زباریں راجی ء آئی ء چتو پہ لوٹگ دینتی؟ اگاں پہ لوٹگ ء داتیں گڑا دنیا ء آدگہ زبان ء دیمروی کتگ ء ما ہوں ہمایانی ہمکوپگ بیتتیں۔ ما نہ لوٹتگ، نہ لوٹگ، لوٹگ وتی جاگہ ء، ما پچ گپت و نہ کتا، لوٹگ ء جاگہ ہوں مارا نی۔ ما ہمے حق ء پنڈوگرن ڈولا لوٹت ہم نہ کنیں۔ ما انچو ایردست و چمداریں، انچو ما نزور و ایردستیں کہ مارا ایشی انچو چمدار کتا کہ ما ہمے حق ء لوٹگ ء بزاں پنڈگ ء لوٹگ ء ڈولا ہوں تیار نہ ایں، ما نہ لوٹتا۔ نی یک راجے کہ اے جاور حالاں گوں، جاور حالانی آماچ بہ بی، آ راج دیما وتی راج، وتی زہگ، وتی زبان، وتی سیاہگ، وتی ادب ء واسطہ دگہ چے زہمے جت کن کہ آئی ء زانتکار، آئی ء وانندگ، ہمایاں کہ سند و ڈگری دگہ زباناں چہ گپتہ، ہما زبانانی بزاں رہبند و اسلوب و تھیوری کہ آہانی وتی پگر توکا جاگہ داتگ، آ مردم راج واسطہ کشکی شوہازت نہ کننت، کشک و راہی درگیپت نہ کننت۔ آ مدام مارا دگہ درآمدانی تحت پادگا رواں بندنت کہ اودا مئے بن روتگ و بن ریشگ اودا نیاں و آ مارا جاہی ء سر کت نہ کناں۔ ما گوں ناکو امیتان تئی منتواراں، تو باز جوانیں گپ و سرپدی دات وتی راج ء۔ منتوار، اللہ ء میارے۔